هاد l'exercice فيه واحد الصندوق فيه une urne contient 10 boules indiscernables au toucher, يعني غنديرو ليك probabilité. 5 boules blanches, 3 boules rouges et 2 boules vertes. Donc 5 blanches, 3 boules rouges et 2 boules vertes. Donc انا دوك لي vertes غنديرهم bleu vert هما. ودوك لي boules rouges غنديرهم bleu rouge. ولي بلونش نخليهم بيضين باش يبان لينا شويه. اش قالوا لينا اون تير او هازار سيمultanément 4 بول. دونك ملي كنتيرو 4 بول دونك عندنا اوتوماتيكمون الكاردينال ديال اوميغا ديالنا غنحطو هنايا كاردينال ديال اوميغا حطيتو هو سي. شحال عندي 10 وبغيت 4 دونك غادي نحسب سي 10 4 دونك غندير 10 شيفت طق 4 طق ايتيغال 210 حطيتو فوالا. Premier événement, calculer la probabilité de l'événement A. Parmi les 4 boules tirées, une seule boule est verte. بغينا وحده تكون خضراء. دونك غادي نجبدو في وحده خضراء وثلاثه الاخرين ما يكونوش خضرين. دونك غنديرو في بار. دونك وحده خضراء وثلاثه طيبين يعني ماشي خضرين. باي. الوغ بغينا نحسبو كاردينال دو A. وحده خضراء باش كديري خضر جوج باش كتريح واحد اي ثلاثة ماشي خضرين. شحال عندي مكرة ماشي خضرا؟ عندي 8. دونك سي 8 3 وغنحسب هاد سي 8 3 غنحسبها هي الأولى. دونك 8 3 دونك 8 شيفت طاق 3 عطاتني 56 والأخرى جوج دونك غنضربها في جوج دونك عطاتيني 112. المهم تحسبو بشوية نتوما تحسبو بالكالكيلاتريس. Donc P de A, c'est cardinal de A sur cardinal de oméga. كتعطيني 112 sur هذيك 210 ديال tout à l'heure. 112 تاك sur 210 تاك عطاتني 8 على 15. داكشي اللي بغا مزيان. B, parmi les 4 boules tirées, il y a exactement 3 boules de même couleur. Donc, B qui dit parmi les 4 boules tirées, il y a 3 boules de même couleur. Bon, هذه 3 boules de même couleur. واش يقدروا يكونوا 3 خضرين؟ لا، حيت عندي جوج. 3 حمرين، دونك غادي يكونوا عندي باغ اكزومبل 3 حمرين ووحده غنكتب ماشي حمراء. زوين هذا ماشي حمراء كنجمع فيها بزاف. و يقدروا يكونوا 3 بيضين ووحده ماشي بيضاء لان كنجبد انا 4 الكواري وهما بغاو 3 يكونوا دو ميم كولور. Donc s'ils veulent que 3 soient de même couleur, donc je vais prendre 3 rouges et une qui n'est pas rouge. Ou bien je vais prendre 3 blanches et une qui n'est pas blanche. Donc cardinal de B. 3 boules rouges parmi les 3 et une n'est pas rouge. Combien sont les boules qui ne sont pas rouges? غنحيدو 3 من 10 تبقى عندنا 7. Donc c'est 7 hein. Et ou 3 boules blanches parmi les 5 et une boule qui n'est pas blanche parmi les 5 libres. Voilà. Donc je vais calculer avec ma calculatrice. Croyez-moi, ça c'est 1 fois 7. Hadi غتعطيني 10 fois 5 50 donc غتعطيني 57. J'ai calculé un peu vite mais pour vous, vous faites doucement s'il vous plaît avec la calculatrice. Donc cardinal de B sur cardinal de oméga 57 sur 210. Alors 57 sur 210, check. 57 sur 210, check. 19 على 70 داكشي اللي بغا. 19 على 70 voilà. Voilà, 19 sur 70. Alors voilà, j'ai calculé mes deux événements, c'est bon. Maintenant, moi, où est-ce que je veux en revenir? Dans certains exercices de probabilité, كنلقاو هاد x, soit x, la variable aléatoire. Variable, c'est-à-dire quelque chose qui varie, mais qui varie d'une manière aléatoire. Qui a à chaque tirage associé le nombre de boules vertes tirées. Donc, حنا ملي كنجبدو مثلا 4 الكواري هاد x كيشوف لينا شحال فيهم وحده خضراء. فهمت بانه x la variable aléatoire qui a à chaque tirage associé le nombre de boules vertes tirées. دابا نتوما عندكم هنا كتجبدوا 4 الكواري واحد السيد كيشوف شحال من وحده خضراء. بيني وبينكم قولوا لي شحال تقدر تكون من وحده خضراء في هاد الكواري اللي غنتيريو. Alors, هاد la première question اللي غادي نديرو دابا حنا غادي نقلبوا على ce qu'on appelle x oméga. C'est les valeurs possibles de x. يعني quelles sont les valeurs possibles de x. كتجبدوا 4 الكواري من هاد الصندوق واحد السيد كيشوف شحال فيهم وحده خضراء. شحال تقدر تكون فيهم وحده خضراء. Alors x peut être égal à 0. يعني حتى وحده ما خضراء. 0 boule verte. Donc نقولوا 0 boule verte. Voilà. ولا نقدروا نقولوا x est égal à 1.
يعني غادي نجبدو وحده خضراء وثلاثه ماشي خضرين، ولا اكس تيكال 2 يعني غادي نجبدو جوج خضرين وجوج ماشي خضرين. هادشي اللي يمكن لينا. يعني هنايا راه ماشي شي حاجه جديده هاد لي فاريابل الياتوار، غير ليفينمون اوليو باش تكون عنده واحد السميه كيولي ان نومبر، وهذا لو nombre il est bien sûr défini à l'avance. X, c'est la variable aléatoire qui associe à chaque événement le nombre de boules vertes qu'il peut y avoir dedans. Il peut y avoir 0 boule verte, il peut y avoir une boule verte ou la deux boules vertes. Alors d'abord, maintenant, je vais montrer que P de x égale à 2 est égal à 2 cinquièmes. Donc, je vais faire P de x est égal à 2. Alors, x est égal à 2. Je vais x est égal à 2. Je vais نفهمها. ماشي غادي نقلب x est égal à 2 يعني جوج كواري خضرين، وبيان سور انا كنجبد 4 دونك جوج خضرين وجوج ماشي خضرين. الوغ جوج خضرين غادي نكتب ديريكتومون شحال عندي بكره خضراء بغيت جوج خضرين الكاردينال ديالها جوج خضرين، عندي جوج وغنجبد جوج. وشحال عندي من كره كي ني با فيرت عندي 8 وغنجبد جوج لان عندي جوج كواري خضرين دو بول فيرت اي 8 كي نسون با فيرت سور لو 210. الوغ غنمشي نحسب هاد سي 8 جوج 8 ان سي ار 2 كتعطيني 28 فوا 1 دونك كتعطيني 28 سور 210. 28 sur 210 عطاتني 2 sur 15 داكشي اللي بغاو نخرج ليا 2 sur 15. لاحظوا بانهم كيعطوني لي ريزولتا لان داكشي كيكون شويه بشكل. Alors هنايا les variables aléatoires. هاد les variables aléatoires, on peut vous demander deux choses. Alors quand vous avez une variable aléatoire, on vous demande ce qu'on appelle x oméga. C'est les valeurs possibles de x. Il faut toujours les justifier. نقول لها مثلا x est égal à 0 اشنو معنيتها، x est égal à 1 اشنو معنيتها، x est égal à 2 اشنو معنيتها. بحال كي درت في هذا ليكزامبل كنخليو لي ملي بارونتيز بحال دي زيفينمون. شويه كيطلبوا لينا واحد الحاجه، واحد لو مو جديد بالنسبه لينا، كيقول لنا لا لوا دو بروبابيليتي دو اكس. اشنو معنيت لوا دو بروبابيليتي دو اكس؟ هو تحسب ليا لا probabilité de chaque valeur possible، حيت كتكون نتا درتي لي فالور بوسيبل. شنو هي لا لوا دو probabilité دو اكس؟ هو خصك تحسب ليا دابا الا كان عندك 0 1 2 حسب ليا بي دو اكس تيغال 0، حسب ليا بي دو اكس تيغال 1 وخصك تحسب بي دو اكس تيغال 2. بطبيعه الحال باش تحسبها ماشي شي عجب، خصك تفهمها تحط شنو معنيت هادي، اشنو معنيت اكس تيغال 1 اشنو معنيت اكس تيغال 2 في كل اكزرسيس، ومن بعد كتجمع ليا هادشي فواحد لو طابلو، واحد البتي طابلو صغيور كتكتب ليا اكس اي سيتادير لي فالور كو بو بروندر اكس اللي هي 0 هنايا 1 2 و بي اي شنو هما لي بروبابيليتي اللي لقيتي. وخاص توجور الله يرضي عليك هاد لا سوم ديال هادو لا سوم دوا فير ايت ايكال 1، خاصها تكون دوا تيتر ايكال 1. فوالا دونك حنا مثلا في ليكزارسيس ديالنا قالوا لنا ديتيرميني لا لوا دو بروبابيليتي دو لا فاريابل اكس. الوغ حنا حسبنا بي دو اكس تيغال 2 la loi du variable x ou خصني نحسب probabilité de toutes les valeurs. Donc انا غنمشي نحسب p de x est égal à 1. p de x est égal à 1 يعني une seule boule verte. ايوا هذيك une seule boule verte حسبتها قبيله راه هي p de a، كنت حسبتها هي p de a اللي خرجت ليا 8 على 15. واخا غنمشي نحسب p de x est égal à 0. شنو هي p de x est égal à 0؟ aucune boule verte يعني اوكين بول ني فيغ حتى وحده ما خضراء. شحال عندي من الكواري اللي ماشي خضرين؟ عندي 8 غادي نجبد 4 من 8 اعلى 210 اللي كانت عندي. هاد سي 8 4 غنمشي نحسبها حتى هي 8 شيفت ان سي ار 4 غتعطيني 70 على 210 ثقوا بيا غتعطيني 1 على 3. ومن بعد غنجمع هادشي في واحد الطابلو، نقدر نخلي ليه نفس المقام غندير اكس اي بي اي لي فالور بوسيبل عندي هما 0 1 2 شحال خرج ليا في 0 خرج ليا 1 على 3. نقدر نخلي نفس المقام غندير على 15 باش تجيني القضيه زوينه. دونك غادي نضرب هنا على 15 غندير 5 على 15 واحد شحال خرج ليا فيها واحد لقيت فيها 8 على 15 وجوج لقيت فيها جوج على 15. الا جمعت هادو علاش خليت نفس المقام باش يجيني قضيه ساهله. سي جو في لا سوم كتعطيني وكتجي واحد لا كيسيون في الاخر سميتها ليسبيرونس ماتيماتيك دون فاريابل الياتوار اللي هي سميتها في حقها لا موين في ستاتيستيك اللي قراو ستاتيستيك في 5 بون. الوغ ليسبيرونس ماتيماتيك دو اكس كنديرو هذا في هذا
بلوس هذا في هذا، بحال كنحسبوا لا موين بونديري، بلوس هذا في هذا، وعنده واحد المعنى ديالو، عنده واحد المعنى. كتعطيني 8 زائد 4 دونك هي 12 على 15، كتسمى ليسبيرونس دو لا فاريابل. دونك فوالا زعمنا شويه تاني زربنا عليكم. وهذا سي تاني اكزرسيس، ونورمالمون الا اختزلت هنا بثلاثه غنلقى 4 على 5 وراه هي اللي بغاو. دونك هذا ليكزرسيس هذا سي تاني اكزرسيس باك، انا درتو كله. هاد الفاريابل الياتوار نزعم فيها شويه، خصني نفهمها وسي بون، ماشي شي حاجه ماشي شي عجب. اوكي فوالا.